السلام عليكم. نكمل محاضرتنا حول الريج هيدروليكس. وصلنا الى بريشر دروب اكروس بيت. دريل بيتس ار بروفايدد وذ نوزل. طبعا البيت بيها قلنا فتحات تو بروفايد جيتنج اكشن حتى تعطينا هاي قوة الجيت. mainly required for cleaning, يعني مطلوبة لتنظيف وتبريد البيت. But can also help with rock breakage and soft formation. أيضا ممكن هذه الفورس الجيت فورس تكسر لنا طبقات الرخوة. The largest nozzle is one inch in size. يعني تقريبا 1 inch بالحجم. Often termed open مفتوحة. يعني هاي النوزلات الكبيرة تكون فتحتها inch. تعتبر open, but more often the nozzles used are often a fraction of an inch. أجزاء من الإنش. النوزلات الاعتيادية تستخدم في الحفارات عبارة fraction أجزاء من الإنش. The pressure requirement to pass say 1000 gallon per minute through such small nozzles will be large. يعني متطلبات الضغط حتى تمرر لنا لوريتنا راح 1000 جالون بير مينيت تحتاج الى نزلات such small nozzles will be large. بشر يحتاج نزل صغير فنحتاج حتى نمرر 1000 جالون بير مينيت نحتاج الى برشرات برشرز عالية. For a given length of the drill string, drill pipe and drill collars and given mud properties, pressure losses in P1, P2, P3, P4 and P5 will remain constant. However, على كل حال, the pressure loss across the bit is greatly influenced by the sizes of nozzle. The pressure drop حول للبيت يعتمد على أحجام النوزلز used and volume of fluorite والفلوريت اللي مستخدمة في البئر واللي تضخ من المضخة. For a given flow rate, إذا افترضنا عندنا flow rate معين, the smaller the nozzles, the greater the pressure drop. كل ما قلت النوزل sizes, كل ما الـ pressure drop يكون أعلى. In turn, the greater the nozzle velocity. بالتالي pressure drop عالي, بالتالي النوزل velocity تكون أعلى. For a given maximum pump pressure, إذا افترضنا عندنا شغل البمب بالماكسيمم pressure, the pressure drop across the bit is obtained by subtracting PC, اللي هو نطرح ال PC من ال pump pressure. PC هو مثل ما قلنا thoracic pressure أو total pressure loss. P1, P2, P3, P4, P5 from the pump pressure. If the hydraulics at the bit is to be optimized, نعم بيكون سو optimization للhydraulics, then the pressure drop across the bit will have to be calculated using the method presented in optimization of bit hydraulics. هاي optimization of bit hydraulics راح ناخذها في المرحلة الرابعة. The equation necessary for the calculation of jet velocity, pressure drop across the bit and nozzle sizes are given later in this chapter. يعني المعادلات المستخدمة لحساب الجيت فيلوسيتي, سرعة خروج الفلويد من منافذ الحافرة, بريشر دروب اكروس ذا بيت, ايضا بريشر دروب عبر البيت, والنوزل سايزز نشوفها بنهاية هذا الفصل. نجي للهيدروليكس فاندمنتالز, مفاهيم اساسية بالهيدروليكس. اولا, the following are definition of terms required to understand the various hydraulic equation AUBC. The symbols and units are given with the definition. عندنا الشير جاما second inverse, this is the term most applicable to the mineral flow. شير ريت معدل القص جاما. It is referred to the change in fluid velocity. هي عبارة عن هو شنو تغير بالفلويد velocity divided by the width of the channel through which
the fluid is flowing in a laminar flow. شيء غير تعتبر بالفلامينار فلو وهو مقدار التغير بالفيلوسيتي اوف ذا فلويد على الويدث اوف ذا شانل يعني الدايمتر اوف ذا بايب او شانل اللي يتحرك به الفلويد. الشير ستريس باوند بير 100 فيت سكوير وحداتها. ذا فورس بير يونت اريا ريكوايرد تو موف ا فلويد ات ا جيفن شير ريت لان هي القوه للمساحه ستريس هو مطلوب يحركنا الفلويد at a given shear rate. Viscosity mu centipoise, this is the ratio of shear stress to shear rate. Viscosity هي shear stress على shear rate. Plastic viscosity P, plastic viscosity represent the contribution to the total fluid viscosity of the fluid under dynamic condition of flowing condition. بلاستيك فيسكوسيتي هو مثل لنا او يعني العلاقة بالتوتال فلويد فيسكوسيتي فيسكوسيتي الكلية بالفلويد تحت ظروف الحركة يعني الدايناميك كونديشن نوت ستاتيك كونديشن. بلاستيك فيسكوسيتي ديبندنت اون ذا سايز حجم تعتمد على الحجم شيب اند نمبر اوف بارتيكلز ان ا موفينج فلويد حجم هذه البارتيكلز وشكلها وعددها هي تعطينا البلاستيك فيسكوس. بي في از بلاستيك فيسكوس كالكوليتنج ويز شير ستريسز مجر قيسها بالبانديجي ميتر بالبنزات ات 600 ار بي ام عند 300 ار بي ام اون ذا فان 35 فيسكوميتر. هذا الجهاز الفان فيسكوميتر نقيس نشوف الشير ريت 600 وشير ريت 300 هي تعطينا قياس الريت الداير ريدنج الفرق بيناتهم هم يمثل لنا الفيسكو بلاستيك فيسكوسيتي هاي حكيناها قبل. افكتيف فيسكوسيتي النيو سنتيبويز الفيسكوسيتي المؤثرة this term takes account of the geometry through which the fluid is flowing. هنا ياخذ هنا يقول تعبير انه على شكل الهندسي اللي يتحرك فيه الفلويد بالبايب يعني and is therefore a more descriptive term of the flowing viscosity وهي تنطينا تعبير اكثر وصف للفيسكوسيتي اثناء الجريان. Yield point pound and 100 feet square the minimum force required to initiate the flow اقل قوة مطلوبة حتى نبدأ الحركة للدريبنج فلويد الساكن بنجهام بلاستيك مودل. هاي قلنا بنجهام بلاستيك مودل نشوف اليد بوينت اليد ستريس باوند بير 100 فيت سكوير This is the calculated force required to initiate flow and is obtained when the real gram of both of shear stress or shear rate is extrapolated to the y-axis at gamma equals 0. إذن يد ستريس هو مثل لنا عندنا العلاقة بين نرسم شير ستريس ويا الشير غير ونرسم الخط المستقيم لما يقطع الواي يعني ات جاما تساوي صفر هذا يحدد لنا اليد ستريس هو اذا اليد بوينت هذا اليد بوينت نقطة هذا الاجهاد اللي ما يسبب لنا انيشيات يفعل لنا حركة الفلويد ابتداء. In practice the yield point is calculated using equation 8.2 هسه راح نشوف هاي الايكويشن. Note a yield stress is a time independent يعني time independent measurement and usually denoted by the in the Herschel-Bulkley yield power law model as Ebbinghaus model as YP نسميها YP. It can also be considered a yield strength at zero time. ممكن نعتبرها ال YP تمثل لنا yield strength بالزيرو تايم. معادلة 8.2 خلينا نشوف ايش تقول لنا. 8.2
بي بي تساوي ناقص 500 ناقص 500 الواي بي تساوي ناقص 500 ماينص الالاستيك فيسكوسيتي واليو بوينت 2 في 5 300 ماينص 5 600 هاي المعادلة 8-2 نحسب بها الالاستيك فيسكوسيتي. عندنا الجل سترينج، جل سترينج ايضا باوند على 100 في سكوير هو مرتبط ويا شنو الجل سترينج. All the drilling fluids build a structure when at rest. كل drilling fluid راح تسوي نفس التركيب عندما يكون under rest او at static condition. الصلب يصلب ال drilling fluid. The gel strength is a time dependent يعتمد على الوقت. مجموعة قياسات تعتمد على الوقت of the fluid. Shear stress when under static condition. Gel strength are commonly measured at 10 seconds and 10 minutes and 30 minute intervals. فتعتمد على الوقت فيقاس في هذه الأوقات بعد 10 ثواني من انعدام الحركة. يعني الدرينج فلويد يستقر وراء 10 دقائق وراء 30 منت كلها تثبت تبديل خاصية الجل سترينج للدرينج فلويد. ولذلك احنا بعدين من الحركة للدرينج فلويد لازم شنو نسوي السترس عليه أكثر من الشير سترس أو اليل بوينت حتى يبدي يتحرك حتى نكسر هذا الستركتشر مع الجل سترينج ونعطي حركة للدرينج فلويد. Reynolds number, this is a dimensionless number, معروف طالع عبارة عن يعني عدد ما إلى وحدات. We determined whether a flowing fluid is in laminar or turbulent. هو اللي يحدد لنا حركة الماء هل هي في اللامينار أو التربلنت ريجين. Reynolds number greater than 2100 makes the onset of turbulent flow in most drains. ناخذ احنا Reynolds number 2100 فما فوق يعتبر احنا في منطقة turbulent flow. 2100 وتحت يبقى laminar flow. والفرق بين laminar flow turbulent flow. Laminar flow نعتبر انه كأنما حركة الماء as a streamline مجموعة من الخطوط المتوازية مع بعض. بالتربلنت لا يصير خبطة إذا كرنت يسموه يعني mist flow ما يعني خطوط الجريان تكون متعرجة ومتقاطعة مع بعض. For laminar flow رينولد نمبر أقل من 2100 and for turbulent flow رينولد نمبر أكبر من 2100 لأن الحد الفاصل هو 2100. Critical رينولد نمبر عند رينولد نمبر الحالي RAC this value correspond to رينولد نمبر at which laminar flow turn to turbulent flow. الحرج هو عدد رينولد الحرج هو يمثل لنا العدد اللي يتحول من اللامينار فلو الى تربلنت فلو. فريكشن فاكتور اف this is a dimensionless air term ايضا ما الى وحدات هذا المصطلح. used for a power law fluid يستخدم بالباور لو فلويد in turbulent flow. فقط في التربلنت فلو لازم احنا نحسب عندنا الفراكشن فاكتور بالباور لو موديل اند ريليت تو ذا رينولد نمبر تو از رفنس فاكتور فور ذا فايل. هو انديكيشن يعطينا ان هو كمعامل احتكاك او كوفيشنت اوف فريكشن يعطينا مقدار علاقه ويا الرفنس قد عندنا الخشونه بالبايبس اللي يجري بيه الماء. هاي المصطلحات الأساسية بموضوع الهيدروليكس. نيجي لفلو ريجيم يعني طبيعة الفلو. There are three basic types of flow regime أشكال خلينا نقول الفلو laminar turbulent و transitional. laminar يعني الطباقي أو
الانعكاس التربلنت خلينا نقول العشوائي الهابط الترانزيشنال الانتقالية بين اللامينر إلى التربلنت. اللامينر فلو يجينا خواص اللامينر فلو. اللامينر فلو فلويدز لايرز فلو بارالول يعني طبقات الفلويد تتحرك تو ايتش اذر متوازية وتتحرك ان اوردرلي فاشن يعني بشكل منتظم. This flow occurs at low to moderate shear stresses. يعني هذا الفلو يكون يتكون عند الشير ستريسز اللي هي قليلة أو متوسطة. When friction between the fluid and the channel walls is at its lowest. يعني هنا الاحتكاك بين الفلويد والممر اللي يمشي به هو يكون أقل ما يمكن الفريكشن. This is typical flow in annulus of the most wall. عادة يكون أكثر الفلو بالانيولس والآبار الحطية يكون لمنار. يعني احنا دائما نريد لمنار حتى يرفع لنا التقنز بشكل منتظم ونتخلص من عندها. التربلنت راح يصير يعني الفلو عشوائي فممكن نتيجة الحركة مال الدريلينج فلويد تبدي التقنز تدور تصير لوب وممكن تنزل الى الاسفل واحنا هذا ما نريده. فدائما يفضل انه بالانيولس يكون لامينار فلو. التربلنت فلو ذس فلو اكاز ات هاي شير ريتس عندما شير ريتس عالية وذا فلويد بارتكلز موف ان ديس اوردرلي اند تشوتيك مانر. هنا يعني دقائق الفلويد تكون غير منتظمة الانتقال واضح عشوائية وتشوتيك مانر يعني ضبابية. And particles are pushed forward by current eddies عبارة عن دوامات تصير حركة البارتيكلز والفلويد عبارة عن دوامات نوع ليست بشنو بشكل منتظم وأفقي إلى الأمام. Friction between the fluid and the channel walls is highest for this type. هنا الفريكشن يكون عالي بين حركة الفلويد والشانل اللي يمر به يعني البايبس. This is a typical flow inside the drill pipe. هذا يكون دائما موجود بال inside the drill pipe داخل الدريل بايب وان الدريل كولاس داخل الدريل كولاس. Unlike laminar flow يعني مو مثل اللامينر فلو. Mud properties, viscosity and yield points are most significant in calculating the fractional pressure losses for muds in turbulent flow. يعني باللامينر فلو الفيسكوستي واليل بوينت تكون مؤثرة بينما في حالة التربلنت الفيسكوستي واليل بوينت تأثيرها يكون قليل على الفريكشن حسابات الفريكشنال بريشر لوس راح نشوفها بالمعادلات ايضا. ترانزيشنال فلو يعني جريان الانتقالي بين اللامينر والتربلنت occurs when the fluid flow changes from laminar to turbulent or vice versa. يعني من تحول الرجيم شكل الفلو من اللامينر الى التربلنت او من التربلنت الى اللامينر. هذه المنطقة هي ايضا تحتاج الى حسابات ومعادلات معينة تختلف عن المعادلات المستخدمة باللامينر وبالتربلنت. هي فترة انتقالية. نجي لفلويد تايبس المستخدمة يعني حسب طبيعة الفلويد عندنا. There are two basic types of fluid. نوعين أساسية من الفلويد هو النيوتونيان اللي تخضع لقانون نيوتن والنون نيوتونيان غير الخاضع لقانون نيوتن. نيوتونيان fluids are characterized by a constant velocity at a given temperature and pressure. نا النيوتونيان هي تمثل لنا شنو العلاقة بين constant viscosity بها viscosity ثابتة بدرجة حرارة وpressure معين. Common Newtonian fluids are water, diesel, glycerin, clear brines. الماء, الديزل, diesel oil, glycerin,
الليكويد كلير براينز المحاليل الملحية. Non-Newtonian fluids have viscosity that depend on measure shear rates for a given temperature and pressure. هنا non-Newtonian fluid الviscosity بيها متغيرة تعتمد على شكل عندنا shear rates مسلطة على الدريلينج فلويد at given temperature and pressure. Example of non-Newtonian fluids اللي هي most drilling fluids أغلب الدريلينج فلويد هي non-Newtonian viscosity مالها متغيرة وهي الشيرات المسلطة عليها مقدار الستريس المسلطة والسمنت سلاريز أيضا معادن السمنت اللي تستخدم في تسميك الآبار تعتبر أيضا non-Newtonian fluid. In drilling operation في عمليات الحفر particularly all drilling fluids are non-Newtonian. بشكل عام كل الدريلينج مستخدمة في عمليات الحفر النفطي آبار النفط هي non-Newtonian. Even brines which are used as completion fluids are not truly Newtonian. وحتى المحاليل الملحية البراينز المستخدمة في عمليات الكمبليشن إكمال الآبار as completion fluids تعتبر أيضا ليست Newtonian fluid. As the dissolved solid in them make them to behave as نتيجة هذه المحاليل الملحية اللي تذوب بها أو الأملاح اللي تذوب بها تخليها تعتبر أو تتصرف as non-Newtonian fluid. إذن بشكل عام كل الفلويد المستخدمة في الصناعة النفطية في حفر الآبار وإكمالها وتهيئتها للإنتاج تعتبر non-Newtonian fluid. وراء أخذنا هذه المصطلحات وأنواع الفلوريجيم الأنواع الفلويد النيوتونيان والنيوتونيان نجي هنا نأخذ الريولوجيكال موديل. الريولوجيكال موديل يعني هي الموديلات الرياضية اللي تنطينا انديكيشن أو تعبرنا على حركة المائع. فيجر 8.2 are mathematical equation used to predict هذن المعادلات اللي تنطينا الفلويد بيهيفير across a wide range of shear rates and provide practical means of calculating pumping pressure requirement for a given fluid. Most drilling fluids are non-Newtonian مثل ما قلنا and يسموها pseudo-plastic. Pseudo-plastic يعني قريبة من البلاستيك فلو and therefore hydraulic models use a number of approximations to arrive at the practical equation. ذلك هنا الهيدروليك مودلز الموديلات الهيدروليكية المستخدمة تستخدم عدة approximation فرضيات أو خلينا نقول تقريب حتى نوصل للpractical equation المعادلات التطبيقية. هذا الفيجر 8.2 models after borrowed هذا يعني هو الريولوجيكال مودلز احنا الشير ستريس علاقة الشير ستريس ويا الشير ريت يعني من نخلي دريلينج فلويد بالبان بي جي ميتر ونسلط عليه شير ريت معينة يعطينا شير ريت معينة قياسات للستريس المتكونة نتيجة الشير ريت المسلطة على الدريلينج فلويد. فشوف هنا هذا الخط المستقيم النيوتونيان فلويد خط مستقيم ثابت ولذلك نقول عليه الفيسكوسيتي ثابت مثل ان الميل مال هذا الخط المستقيم هو الفيسكوسيتي يعني تساوي لنا التاو على الجاما او دي تاو على دي جاما هذا ثابت ولذلك الفيسكوسيتي ثابت مثل الميل هذا الخط المستقيم. عندنا النوع الاخر اللي هو البنجهام بلاستيك موديل. البنجهام بلاستيك موديل هو هم خط مستقيم واضح خط مستقيم
بس ما يبدي من الصفر مثل النيوتونين، يبدي من مسافة معينة، هاي اللي تسميها اليل بوينت أو اليل ستريس. هنا جاما تساوي صفر، هذا نقطة التقاطع، مثل إن هاي اليل بوينت أو اليل ستريس. وهنا بعدين الخط المستقيم يمثل إن السلوب مال هذا الخط المستقيم يمثل إن البلاستيك فيسكوسيتي. البلاستيك فيسكوسيتي قلنا الشيرات بال 300، الشيرات بال 600 نطرحها مش قد القياس مال الداير ريدنج، هو يعطينا البلاستيك فيسكوسيتي. عندنا الباور لو موديل النوع الثالث من الموديل او الثاني باور لو موديل بهذا الشكل، هذا منحني وايضا يبدا من الصفر، يبدا من الصفر. يعني هنا نيوتونيان خط مستقيم، لا هذا منحني. باور لو موديل عبارة عن خط منحني متغير الفيسكوسيتي مع زيادة الشير ريت، بس يبدأ منين؟ من الصفر. التيبيكال دريلينج فلويد النموذجي هو مثل الباور لو، لا هو مثل هذا حتى يكون خط مستقيم، واضح؟ بس هو ايضا يعتبر شنو؟ اكو نقطة يل بوينت مالته هنا، هذا اللي يسميه ترو يل بوينت او تريل يل ستريس اللي هو التيبيكال دريلينج فلويد، وباقي يكون ايضا متغير الفيسكوسيتي بشكل منحني. ولذلك احنا شو نقول؟ لازم نسوي عندنا شنو؟ نوع من الفرضيات والتقريب حتى نشبه اما بهذا الشكل البنجهام بلاستيك موديل او الباور لو موديل. بس التيبيكال دريلينج فلويد هو هذا التأثير مال هالشكل، واضح؟ يعني عنده جزء من عنده كبلاستيك بنجهام بلاستيك اللي هو هنا يمثل نقطة التقاطع هنا، وايضا جزء من عنده بالباور لو يمثل ان هذا المنحني انه الفيسكوسيتي متغيرة مع الشير ريت. هذا النماذج الدريلينج موديلز. There are three rheological models that are currently in use. وصناعة نفطية نستخدم ثلاث أنواع من المودلز، وهو البنجهام بلاستيك مودل، الباور لو مودل، الهرشي بوكلي مودل اللي هو مجموعة اثنين ماخذين يلد باور لو واي بي ال يسموه مودل يلد باور لو، يعني ماخذ اليلد منين؟ من البنجهام، والباور لو من الثاني، سواء ان هذا هرشل باكلي موديل الثالث. البنجهام بلاستيك موديل لو نشوفه نجي The Bingham Plastic Model describe laminar flow using the following equation. The following equation tau يساوي ان الواي بي زائد ان البلاستيك في جاما. يعني هنا هذا البنجهام بلاستيك موديل قلنا هو عبارة عن خط مستقيم بس ما يبدأ من الصفر. هنا القيمة مالته هذا اليل بوينت ايش قد قاطع هنا بالجاما صفر. السلوب مالته هو البلاستيك فيسكوسيتي في الجاما، فالمعادلة مالته تاو شير ستريس يساوي ان الواي بي اللي هو المقطع زائد الميل، الميل هو البي فيسكوسيتي والمتغير اكس الجاما، والتي مجر شير ستريس ان باور ثانية في السكوير. اليل بوينت ايضا هاي نقطة التقاطع ويا الجاما زيرو. اليل بوينت ان باوند المية في السكوير. البي في بلاستيك فيسكوسيتي سنتيبويز، الجاما شير ريت ان سكند تو ذا ماينس 1. The values of YP and PV calculating using the following equation. نحسب الـ PV تساوي إنه 500 minus 500 قوانين حساب الـ PV والـ YP. الـ YP يساوي إنه 500 ناقص عن الـ PV، أو تساوي الـ YP تساوي إنه 2 في 500 ناقص عن 500. هاي المعادلة نحسب بها الـ YP أو هاي نفس الشيء. الفيجر 8.3 8.4 8.5 describe the Bingham plastic model. 8.4 the slope of a line connecting any point on the straight line
slope of a line connecting any point on the straight line to the origin is described as the apparent viscosity of the particular shear rate. يعني هنا هذا العام مثل نفس بنجهام بلاستيك، بس احنا هنا اذا ناخذ اي نقطة هنا على الجاما، الجاما اي نقطة تغيرت راح نحسب، هاي نفترض هاي النقطة فنوصل الى هذا يمثل لنا السلوب مالتنا، هذا نسميه الابارنت فيسكوسيتي، وهاي اذا اخذنا هاي النقطة وصلنا للصفر هاي تسمي ايضا ابارنت فيسكوسيتي. فهنا الفرق بين الابارنت فيسكوسيتي والبلاستيك فيسكوسيتي، البلاستيك فيسكوسيتي مثل لنا ميل هذا الخط المستقيم وهي قيمة واحدة، الابارنت فيسكوسيتي لا تعتمد على يمين على الشير ريت الماخذيها متغيرة، واذا نسميها تقريبية، وين عندنا الشير ريت اشقد مثلا 250 300 600 نسوي هذا الخط المتقطع ناخذ الاسلوب مالته ونمثل لنا الابارنت فيسكوسيتي. اذا البلاستيك فيسكوسيتي قيمة واحدة، الابارنت فيسكوسيتي متغيرة تعتمد على الشير ريت اللي احنا بنقيس بها الفيسكوسيتي. بنجهام بلاستيك موديل يوزوالي اوفر بريدكتس الستريس، يعني هنا البنجهام بلاستيك يعطينا اوفر بريدكت يعني قيمة عالية اللي يلد ستريس، شير ستريس از زيرو شير ريت باي 40 to 50 to 90%. يعني شوف قلنا هذا الترو مال من مال الدرينج فلويد ترو، هنا احنا خدنا شنو لينير ابروكسيميشن قربناه بشكل خط مستقيم، فالفرق بين هذه النقطة وهذه النقطة هو تقريبا على 4 على 3 وعلف، واضح؟ ترو كيرف هذا سلوب في بي، فإلنا النسبة تقريبا من 40 إلى 90% زيادة لليل بوينت، في هذه البوينت الحقيقية، واضح؟ بس بالتقريب مثل ما قلنا تقريب احنا هاي ينطينا 4 على 3 من الواي في من هاي النقطة. The following equation produce more elastic values of yield stress at low shear rate، انه yield point باللو شير ريت تساوي 2 في 5 3 ناقص 5 6، يعني اليل بوينت هنا ناخذها على اساس اللو شير ريت مو 300 و600، ناخذها على اساس الفاي 3 والفاي 6، فاليل بوينت هنا هذه اللي ترو تساوي 2 في 5 3 ناقص 5 6. This equation assumes the fluid exhibited a true plastic behavior in the low shear rate range only. معناه انه السلوك الصحيح او الطبيعي للدريفنج فلويد هو في الشير ريت الواطئة، اذا هي ناخذ فاي 3 وفاي 6، شير ريت 3 و 6 مو ناخذها بال 300 او 600. نجي الموديل الثاني الباور لو موديل. The power law model assumes that all fluids are pseudoplastic in nature، يعني هي ليست مشابهة للبلاستيك فلو مال الدرينج مال الفلويد in nature and are defined by the following equation. Power law تساوي لنا تاو شير ستريس تساوي لنا كي ثابت في الشير ريت جاما to the power n، وير تاو شير ستريس داينز على السنتيمتر المربع، الكي كونسيستنسي اندكس هاي يسمون كونسيستنسي اندكس هي المقابل للزوجة بلاستيك فيسكوسيتي بالبنجهام indication للزوجة الكي، الجاما شير ريت سكنت ماينس 1 هاي شير ريت العادية اللي تسلط على الفلويد حتى يصير شير ستريس، والان باور لو اندكس معامل الباور لو، الان الان قيمته نجيبه من المعادلة والكي المعادلة الثانية، الان يساوي لنا 3.32 لوج 5 600 على 5 300، هذا الان الكي يساوي لنا 5 300 على 511 to the power n،
نكتفي هذه المحاضرة الأولى وشكرا لأصدقائكم.